پرائے جیڑھے ڳنے بھنیندے کھڑو، لاکوں آ ڳئے وے ذمہ دار، مار گھتیس وے۔ آ وے توں کیا چاہی وے؟ سٹا پٹیں مکئی دا؟ مکئی دا سٹے نہ پٹو، مکئی دے سٹے نہ پٹو۔ آ وے عبید اللہ، ڄلوں اساں؟ کیڑھے ڄلوں؟ ہاں؟ او کیڑھے ہٹی تے؟ دکان تے ڄلوں؟ اے مکئی دے سٹے نہیں وی کھاندا۔ اے وی آمدا پئے نال نال۔ یکے، کیڑھے ڄلوں عبید اللہ؟ عبید اللہ، کیڑھے ڄلوں؟ اے مکئی ہے، مکئی دے وچ سارے نکڑے نکڑے ٻال ہن جیڑھے نا، ایہے لڳدن سٹے۔ میں لادی کھڑاں مکئی۔ اے سٹے جیڑھے نا ٻال تروڑ تروڑ تے کھا ویندن یکے۔ اساں آکھے بھئی ایہا مکئی جیڑھی ہے نا، اے شہر اچ وچیسوں، لیکن اے ٻال ہیں مکئی کوں شروع تھئے پن سٹے کھاوݨ کوں۔ پتہ نہیں، اللہ بچاوے ہنیں کنوں، جیڑھی مخلوق ساݙے ہتھیں آئی کھڑی ہے۔ اے ساݙے علاقے the view ہے، چاروں طرف ہریالی۔ تے اے کیا ہے بھائی؟ سٹا ہے۔ ݙکھال ہاں، مٹھا ہوندے؟ اے حالی کچا ہے۔ کچا ہے؟ اچھا۔ ٻاہر نکل آوے، گدڑ آوے سی۔ توں کیڑھے ویندا پئیں وے؟ عبید اللہ، کیڑھے ہٹی تے؟ ہک ہیں کوں پٹ ݙے وے، چنگدا کھڑے۔ پٹ ݙے وے۔ اے ایں کوئی سٹا ٹکر ڳئی ہے۔ آؤ بھڄ آؤ۔ آؤ ڄلوں۔ میں ہنیں کوں ہݨ گھدی وینداں ٹکیاں ٹافیاں گھن ݙیوݨ، کیونکہ ساݙے نال ہک مارکیٹ ہے بڑی بہترین، بہترین توں بہترین مارکیٹ اتھائیں ہے۔ او ذمہ دار آندا پئے، ذمہ دار پروں ݙانگ کڈھی تے آندا پئے وے، مکئی جیڑھا تساں انہاں دی برباد کر رکھی ہے۔ او آ ڳئے وے۔ ٻاہر نکل، ٻاہر نکل، آ ڳئے وے ذمہ دار۔ آؤ وے۔ آؤ ڄلوں۔ انشاءاللہ جے کوئی ایہا ویڈیو اچھی لڳی ہووے، لائک مار ݙیوے، چینل کوں سبسکرائب کر ݙیوے۔ ولا ملدے ہیں ݙوجھی ویڈیو تے۔ کیویں سائیں؟ ہاں سائیں۔ ٹھیک ہے۔ او لیٹیا بھائی۔ چاویں۔ آؤ، آؤ، آؤ۔ آؤ۔